اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محترم، تساں میرا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجا نا ولاگ حسب معمول سال تو بعد جناب عید قربان، جوں جوں عید قربان نیڑے آونی ہے تے بندے ڈنگر مال بچھا اپنا گھنی کے بیچنے واسطے، قربانی واسطے لوگ منڈیاں نا رخ کرنے۔ تے ساڑے اتھے منڈی چھوٹی جی منڈی ہے، اے نظارہ ہوٹل ہے، چوکا چ، نکا چوک ہے اتھے۔ باوا خٹک 100 بکرا۔ تے جناب بے شمار بندے آنے وپاری، انہاں نی ویڈیو بنائی نی ہے۔ تے اج نا ولاگ وی انشاءاللہ اے تساں کی ڈنگر شنگر دیدار کرانے آں، ڈھگیاں نا وی، بکریاں نا وی۔ آؤ پھر چلنے آں، امید ہے کہ تساں کی ویڈیو پسند اچھسی۔ آؤ پھر چلنے آں ڈھگیاں آلیاں کول، دانداں آلیاں کول پچھنے آں کیا ریٹ ہے، بکریاں آلیاں کول وی پچھساں۔ آؤ پھر چلنے آں۔ السلام علیکم جی جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نے۔ اے تساں نے بکرے نے؟ جی ہاں۔ کہ خان صاحب نے؟ خان صاحب نے۔ خان صاحب تہاڈے نے؟ جی جی، مال اللہ نے۔ چلو جی، مال اٹھو، اٹھو، اٹھیے دیو۔ اے نہ کس نے بیٹھے۔ او تو اٹھ۔ سیدھا ہو جناب، اے کتنے بکرے نے؟ 25۔ 25، ماشاءاللہ جی، اچھے بکرے۔ تساں نہ باؤ تاں وی میں وی دسنے، ماڑی وی اکھیں ہے انہاں نال۔ ہاں، ماشاءاللہ جی، سوہنے بکرے۔ کیا بات ہے جناب۔ بکرے جناب قربانی واسطے آ گئے نے، حسب معمول نکا چوک چ۔ تے ماشاءاللہ مزید وی منڈی بھکسی۔ کچھ وپاری آ گئے نے جناب، تے مقامی وپاری اتھے نے، کچھ اوپرے وی آپسن۔ تے اے جناب، انہاں نے کیا قیمت ہے بھائی ماشاءاللہ بکرے نی؟ انہاں نی قیمت 1,10,000۔ فی بکرا؟ اولے وی ہے۔ اولے وی ہے تے 1,10,000 روپیہ فی بکرا۔ فی الحال تے اے قیمت دسنے، لیکن بعد چ ہوئی سکنا 60 نے بیچی اوڑن عین موقع پر۔ کیا خیال ہے جی؟ کار میں چھریاں تیز کیتے۔ چھریاں کار ہوئی سکنا، کار ہی قربانی دئی چھوڑن، کیونکہ فی الحال ریٹ بہت تیز۔ منڈی نے ریٹ بہت تیز نے، بہرحال چلو، مرضی نے مالک، اپنی اپنی چیز ہے نا۔ اپنی چیز ہے انہاں نی تے ریٹ منگی۔ ہیلو، ہیلو، ہیلو۔ لو جی، اے بکرے۔ لو جی جناب، اے پچھلے سال وی اتھے بنائیاں سن، لیکن ماشاءاللہ جی، اے وپاری ہے ساڑے علاقے نا، ساڑے گراں نا۔ اے جناب، اسی کالا وپاری آخنے۔ السلام علیکم جی، کیا حال ہے محترم؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ کا۔ تے جناب، اے ماشاءاللہ جی، انہاں نال ہی ڈیرہ ہے اتھے پلوٹیں۔ تے جناب، اے ہمیشہ، بلکہ عرصہ دراز ہوئے، مطلب، اے کم کرنے۔ تے 60، 70، کتنے میں عید نے سیزن کتنے بیچی چھوڑنے ہو؟ تقریباً 100 ایک۔ تقریباً 100 بیڑا جی، ماشاءاللہ جی، مناسب جی قیمت ہونی ہے۔ تے وکی جانے، ایک بیڑا کدے نہیں رہیا انہاں نا، کیونکہ قیمت وی بالکل جائز۔ تے جناب، اتھے ہی رہنے، منڈی شنڈی کونی کھڑنے، اتھے اپنے ڈیرے پر ہی رکھنے نے۔ اتھوں ہی لوگ گھنی جانے۔ منڈی کھڑنا ذرا مشکل ہے، گڈی بائی کے اتنے زیادہ بیڑے کھڑو، مڑی واپس آنو۔ تے منڈی آلے تے ویسے سنیا کہ انہاں آخیا سی جی بڑی اعلان کیتے آوے اتھے جڑا اتھے نہ بنو، منڈی جانو، لیکن منڈی چ۔ ہاں، ماشاءاللہ جی، بیڑے جناب تہاڈے بہت خوبصورت۔ لو جی، آ تکو بیڑے۔ بیڑے قربانی واسطے تیار جی، انتہائی خوبصورت، دیدہ زیب تے بیوٹیفل بیڑے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ او کلے اپنے نے، انہاں نکے نے وی ہیں؟ نہ، نہ، اسے کلے نے، تساں نے وی؟ نہ، صحیح مذاق نہیں۔ تو روڈ نہ چڑھی جائے، اس نے نہ کہنا تو آخیا بندہ دلے ہی آخیا ماڑا کون کنا نہ۔ نہ، یہ نہیں گل، کچھ نہ، کچھ نہ نہیں۔ مکس؟ ایتکی کتنے بیڑے آندے نے؟ 100 گنی آندا ہے؟ تے اتھے تے تھوڑے جے رکھے ہوئے نے نا؟ دو، چار، چھ، اٹھ۔ اتھے اٹھ نو ہی نے، 10 نے، ہیں؟ اے گل ہے؟ اتھے کتنے آندے نے؟ ڈیرہ کتنے نے؟ ڈیرہ کوئی 15، 20 نا۔ 100 گنی ہوندے نے یکدم ہی؟ ہاں، 15، 20 منڈی وچ نا۔ اچھا۔ کالگڑھ نا، کچھ اپلے چوک وچ نا۔ واہ، کھرلی گئی۔ لو جی، 100 بیڑا انہاں آندا۔ اگے آنے سن تھوڑے تھوڑے کری کے تے، ہاں، کوئی لکھائی شکھائی نہیں، کوئی کچھ نہیں، فری۔ اتھے جناب بالکل فری۔ تے اے جناب جگہ جناب نظارے ہوٹلے نال بالکل بائی پاس روڈ نکا چوک۔ تے لکھائی شکھائی کونی، جس کی نہ اچھی کے لے جاؤ، جس نے گھر جگہ کونی، او وی اچھی کے سودا کری جائے، تے پھر اگلے جڑے 2، 4، 6، 10 دناں نے یا خرچہ اتھے جمع کرائی جایا کرے، تے بیڑے نی حفاظت یا کریا کرسن۔ عین موقع پر گھنی جاؤ، یہ گل ہے۔ یہ وی ٹھیک ہے۔ بالکل، بوڑی کول ڈیرہ۔ ہاں، بوڑی کول ڈیرہ انہاں نا، تے اگر ظاہر ہے شہراں وچ لوکاں نی جگہ کونی ہونی، 10 مرلے مکان ہے یا کنالی نا کوٹھیاں بنیاں ہونیاں، فرش ہونا، لوک اس لالچا نال اس وجہ تو نہیں گھننے پہلاں۔ عین موقع پر گھننے نے، تے لہذا جے اے سہولت وی موجود ہے، جے سودا کری جاؤ تے خرچہ جیہڑا او مناسب جیہا دئی جاؤ اگلے دیہاڑے نا، تے عین موقع پر عیدی آلے دیہاڑے، عیدی اک دن پہلاں گھنی جائے، ٹھیک ہے جی، اے سہولت موجود ہے، ٹھیک ہے نا؟ ایہہ گل ہے نا؟ ہاں۔ ظاہر ہے تساں بننے تے چلو خرچہ انہاں کول گھنو، جس نا سودا ہو جائے، جس کی پسند ہے۔ تے عین موقع پر جناب بالکل قیمت بہت زیادہ تیز ہوئی جاسی۔ منڈی سکنا بعض اوقات ہونا منڈیاں تیز تے ریٹ جناب ہائی ہوئی جانا، لیکن فی الحال مناسب ریٹ ہے۔ اے وی چاہنے کہ جناب چلو نال نال وکنے رہن تے چلو کوئی معاملہ کلیئر ہونا رہے، او لا ہوئی جائے پار۔ لو جناب، کالا صاحب، نمبر شمبر اپنا دسی اوڑو جی۔ 0347 58590۔ لو جی، نمبر وی انہاں نا جناب، انہاں نال رابطہ کری گھنو تے اچھی کے سودا کرو۔ سودا کری کے تے جناب اگلے جیہڑے دیہاڑے 7 ن، 8 ن، انہاں نے پیسے جناب مناسب جے مکائی گھنو تے جناب بیڑا تہاڈا تے عین موقع پر آخری دیہاڑے شامی لے جاؤ، ٹھیک ہے نا؟ ہاں، اے وی سہولت موجود ہے جی۔ ہونی چاہینی ہے، اے سہولت موجود ہونی چاہینی ہے۔ اس نی وجہ کہ شہراں وچ تساں پتہ ہی ہے کہ لوکاں نیاں کوٹھیاں بنیاں ہونیاں، کوئی پھوسی شوسی چانے بندے اوکھے ہونے، ایہہ گل ہے۔ تو نہیں کھنے ہونے، ایہہ آخری دیہاڑا کرساں، جگہ جی کونی، گلی جی بنساں۔ تے بہتر ہے کہ اتھے جناب سودا کری گھنو تے اتھے ہی ٹکے رہن، دو دیہاڑے، چار دیہاڑے جیہڑے بنسن رہسن تے اے جناب خرچہ تھوڑا جیہا گھنسن۔ تے تساں جناب آخری دیہاڑے بلکہ شامی گڈی چ سٹو تے جناب گھر۔ گڈی وی جناب، گڈی نی سہولت، گڈی وی انشاءاللہ اے ہوم ڈلیوری ہوسی۔ ہن جناب گڈی نی سہولت موجود ہے، گھر توڑ گلی وچ توڑ اندر بنی کے جناب تے تساں کی ایسن۔ کیونکہ بعض شہراں نے بندے ڈرنے نا، اے داند وچ مارنے یا پھونکرنے نے، تو او چیز کونی، بالکل سیل، بالکل کوئی نسنے بھجنے آلے نہیں، کوئی ترکل نہیں ہے۔ بیڑے تے جناب جس نے سودا کرنا آ جاؤ جناب۔ دیسی گھراں نے بچھے پلے ہوئے۔ دیسی گھراں نے پلے ہوئے جی، دیسی گھراں نے گھریلو بچھے۔ ہونا وے ڈرنے نے، او گل کونی، یا مارنے نے، او کونی گل۔ انشاءاللہ بہترین زبردست سیل بیڑے۔ لو جی، بکروال آ گئے جی، بکروال آ گئے، زندہ باد۔ دیسی بکرے۔ آ جناب بکروال وی آ گئے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ویلکم، موسٹ ویلکم جناب۔ دسنے کوئی واقف کار ہی۔ کیا حال ہی ہوئے؟ ٹھیک ہے، تو پلا پچھا بدھے آ۔ لو جی، اے جوس آلی دکان، جوس آلی دکان نہیں، شکنجی، شکنجی جی، شکنجی۔ اے جناب ماشاءاللہ، اے بکرا جی بڑا کمال بکرا ہے، بیتل بکرا سی۔ ہاں بکرے۔ دیکھو جی، اصل کھانے آلا گوشت انہاں نا ہونا ہے، کیونکہ جنگلی بکرے اور رنگ نی بوٹی کھانے، جڑی بوٹی تے ذائقے آلا گوشت اس نال لوک پسند نہیں کرنے، لیکن ایک ساڑے تے سفارش ہے جی، کرنا چاہیے۔ اے جنے جناب ٹیکے شیکے وی لانے، کوئی بیماری تو صاف پاک، انہاں کول وی انٹرویو کرنے آں جناب۔ ماشاءاللہ انہاں نے بکرے آ گئے۔ ویلکم جی، ویلکم۔ السلام علیکم۔ کیا حال ہے جوانو؟ ٹھیک ہو؟ اج آئے ہو؟ کیہڑے علاقے چوں؟ علاقہ پہاڑ جی۔ اگے وی نہیں ہونے سو؟ زندہ باد جی۔ اے تکو نا جی، بکروال وی آ گئے، ماشاءاللہ، ماشاءاللہ، سوہنے بکرے۔ سارے بکرے ہی یا بکریاں نے؟ سارے بکرے انہاں وچ۔ اتھے ڈیرہ لاسو؟ اگے کتھے؟ آ چارہ چورا کرو نا، تے مڑی اتھے جناب سٹے کرو، تے او ہوٹل پر جگہ ہے نا۔ ہاں، اے بکرا جیہڑا مست ہویا۔ او مست ہے، ذرا اسی لائیں ٹیکا، مستی کٹ۔ اے ٹیکا لگا تے بولنا وی نہیں ہے، تکو نا۔ اے بکرا جناب مست ہے۔ سارے ہی ٹیکے لگے۔ ہاں، گھرا لاس جیہڑے کرسن، او ٹیکے لاسن۔ ماشاءاللہ جی، اچھے بکرے۔ تے اے جناب اتھے سٹے کرسن، نظارہ ہوٹل نکا چوک۔ جس کسے کی ضرورت ہے تو پہلے ہی لے جاؤ۔ جناب، کیا نام تساں نا؟ محمد جمیل۔ محمد جمیل جی گجر۔ ماشاءاللہ جی، محمد جمیل گجر جی، اس نے جناب اے بکرے، کتنے بکرے نے؟ ہے کوئی 60، 70؟ تھوڑے، 50؟ 50 انشاءاللہ وکی جاسن جی۔ ٹینشن نہ، دعا تے ہے، ٹینشن نہیں کرنی، گھبرانا نہیں۔ جگرا رکھسو تے اتھے ہوٹل پر وی جگہ بہنے کھلنے نی ہے نا۔ اتھے ہی رہو، نال چارہ وی اتھے ہی آ، اتھے آ اس جگہ۔ ڈیلی چارہ جناب چارو تے جناب سنا اتھے ہی کم ہو جاسی، ٹھیک ہے جی۔ لو جی جناب، سب تو ٹاپ نا بکرا اے آنا جی، ساڑا اے ہے۔ اے بیتل ہے جی۔ جی، پیور بیتل۔ پیور بیتل ہے جی، ماشاءاللہ، واقعی کوئی شک نہیں۔ اے تھوڑا لسا ہے، پر چلو، کوئی کھلاؤ پلاؤ۔ اے پھر منڈیاں لسا ہونا ہی ہے۔ منڈیاں لسا۔ کیا قیمت ہے اس نی؟ اس نا منگنا میں 2 لاکھ۔ منگنا ہے، دئی پاویں 50 نا چھوڑیں۔ آخر وچ تھکی جائیں۔ آخر وچ تھکنا، اللہ معافی دے، 50 نا نہیں ہے، مذاق ہے تو نہ ہے۔ بہرحال چلو، اللہ تعالیٰ برکت پائے جی۔ ہیں جی؟ آئی ہوٹل۔ اللہ تعالیٰ برکت پائے جی، تے دعا نہیں وکے، شوق نا کوئی مل نہیں ہے۔ اس نا ایک قربانی نا ایک جذبہ ہونا، بندے نا قیمت شیمت والی گل کونی ہونی۔ بندے نی اے یعنی کہ خوبصورت جانور ہے، جس طرح حدیث نے مطابق، تے قیمت نا کوئی مل نہیں۔ بندہ مر جائے، اسے پسند اچھا تے دو ہی گھنی جائے۔ لوکاں کول اللہ دی مہربانی، اتنے اتنے پیسے نے۔ اے بھی جوڑا ہے، جوڑا، اے جوڑا ہے بھی، اے بھی ٹھیک ہے، اے بھی ٹھیک ہے، اے بھی ٹھیک ہے۔ تے کوئی پتہ نہیں ہونا جناب، بندہ اگر کسے سوہنا لگا تے گھنی جائے، جس طرح تساں آخنے ہو اس قیمتہ پر ہی۔ بس ٹھیک ہے جی، بکرے بڑے خوبصورت، بڑے کمال۔